می‌کند. یا الله، یا الله. یا الله. محترم خانم. یا الله. محترم خانم. خاخور. بله. السلام علیکم. سلام علیکم. احوال شما؟ خیلی ممنون. خوب هستید خاخور؟ خیلی ممنون. بفرمایید بوجور. مزاحم شما اختیار دارید. خیلی باید ببخشید. خیلی باید ببخشید. خواهش کنم. راستش چند روز پیش قهوه‌خانه من نیشته. بله، بله. بیدم شیمی پرویز آقا و پروانه خانم شوهر. بله. با ما دوی صحبت از فروش شیمی خانه و بجار و زندگی بو. انه که من بشنوستم. اشتباه نکنیدی؟ نه، نه، نه. خوشی نه تو گپ زنیدی بی. نه، نه، اتفاقاً شماره‌ای که فدیدی همی آقا خسرویه، من حتی ایسام، حتی آقا خسرویه سوال بوکودم موضوع چیه که کاملاً مره توضیح بده. بله. با این حال من احساس بوکودم، خب می نوه‌ن، به هر حال شیمی خاخورزاکیدی ا خانه میان. من نخوایم این نفر دیگر بایه ا ملکه بیهینه. درست. بعد مزاحمت برای می زاکان به وجود باوره. بله. بعد شما هر زمانی که دوست بداشتید ا خانه میان بینیشینید و من خاخور خریدار اتی ملکم. هر قیمتی هم که هر نفر بده، مطمئنم 20 تومن اضافه‌تر شیمی جاییم. آقا حشمت، اصلاً بحث فروش نیه. من تصمیم به فروختن نارم. اوشان خوشان سر خود تصمیم بیگیفتیدی، نه مره اجازه بیگیفتیدی، نه هیچی. من فعلاً می سر زنده ا خانه زندگی کودن درم. هر وقت بمردم، می سر بنم زمین، ا مال اموال اشان ایشین. مگه خوایم می امره ببرم؟ یعنی شما فرماییدی اوشان بدون مشورت، بدون صحبت کردن با شما بومدیدی کارا بکنید؟ ننم چرا اشان آدم آبروی بریدی آخر. با این حال هر زمان میل فروش بداشتید، من قیمتی بهتر از اوشان هینم و ا پولش و خانه هم شیمی خانه. خیلی ممنون. من در خدمت. دست شما درد نکنه. خواهش کنم خاخور. سلام برسانید. ببخشید مزاحم. خواهش کنم، اختیار. خداحافظ شما. خداحافظ. آخه من خوایم بدونم که ا اولادی که اشانه زحمت بکشیم، ایتا ذره آبرو نباید مره بنید. ای خدا. به، به، به. آقا ولی، آقا ولی، خسته نباشید. تعجب بودم یه شو. خوبی؟ قربان تو. خسته نباشی. از کجا آمدی؟ نه، تازه از سر کار، گنجینه شرفش خسته. خدا تیره قوت بده. خدا تیره قوت بده. الحمدلله، بد. چه خبر؟ والله، باموم تا شیمی خاله، محترم خانم واجه. خب. من بشنوستم این خوایه خو زمین بفروشه. کی؟ بگفتم چه کسی بهتر از من؟ می خاله؟ بله، بله. بگفتم تا خوایه ایته بیگانه بیهینه ا ملکه، خب من هینم. اشکالی داری؟ نه، قصد فروش ناره. چره؟ اتفاقاً پریروز پرویز آقا و بعد پروانه خانم و شوهر قهوه‌خانه و آقا خسروی بخواستید، شماره فدید، شماره فگیفتیدی. من که اویه نیشتم بگفتم چره؟ من اگه فگیرم آقا ولی، انا باید خودت هم بدنی. به نفع تویه، به نفع تی زاکانه. اگر این نفر بیگانه بخوایه بیانه بیهینه، بعد چی به موی دماغ شما بیه، شما ره اذیت کنه. و انه که من صلاح دنم که فگیرم برای شما، تو هم تا هر زمانی که بخواستی، ا بجارم تغییر کاربری نره، بجار بکار تا زمانی که دوست بداشتی. هر وقت دوست داشتی زمین میشین، من ترتیب کارش هستم. خب، الان بشو این صحبت بدی، خاله چی بگفت؟ والا خاله که اصلاً گیه خو خبر نره. آفرین، بیدی اصلاً. آخه بیه مگر معمولاً آدمان موقع فروش دپیچه ناز کنیدی. انم تره بگم، ا کار، ا معامله تو مره جور بابه، تا شیرینی خوب می بجه دری. نه بابا. اتو تره پول امره سیره کنم. احسن. آره. انه بگو. چشم. بگو اگر هر کسی هر قیمتی بده، من 20 تومن بالاتر اینم. چشم. ولی جان تی قربان. اما ماشین نبو که. پسر قربان. خدا حافظ. قربان شما، قربان شما. یعنی از صبح من ویریزم تا شب ایتا خبر خوش مره فنرسی. مره جهنم پول داری، هلک، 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 هلک. من با اون بجار و مجار همه بیهینم تو تره سیر پول کنم. اگه پول داری تی داماد پول فده که آقا اختلاف فختلاف بخاطر بیکاری میکاری حل ببه. کونه ماشین ده آقا، کونه ماشین. امی زندگی ده کونه ماشین من، یعنی هر طرف چکونی، ای طرف دیگه خرابه. آقا خاله، بگیتی امی جان بله. یعنی تره به خدا، چوته آدم آبرو حیثیت بریدی، مردم محل گیدی بیه، انه اولادانه بیدی. آی، بم بر سر کار چه ربطی داره آخه خاخور؟ سلام علیکم. سلام زای. آقا حشمت با بای. بله. خبر داری؟ بله. نگفتم خاله. بیده‌ای خاله بگیفتی امی جان بله. تمام منطقه دانه که آقا این خانه و این خانه و این کروج و این بجار بفروش. آخه کی بگفته؟ من که هنوز می سر زنده یکی. دم که تا وقتی که سر زنده آدم دو خط نویسه، کد دیگران در کار آدم فضولی نکنن. آقا ولی من که تره قبول دارم، من که بگفتم تصمیم دارم، اما تو دست پاچه نیبه کی. آقا، هر وقت دوست داری، 1 ساعت دیگه، 2 ساعت دیگه، 3 ساعت دیگه، بینویس ده خاله. مگه اون موضوع 40 تا ریال شد، 45. 45، 45 روز الان من 45 روز من ده، آفرین، من ده زیان بگودم. اما انجام بدیم، کله کار بکنیم. خاله، من الان از نظر مهربانی، محبت، کم کاستی داری؟ نه. نداری. دکتر تی ورجه، پرستار، بهترین پرستار تی ورجه. بند 125 سال، 130 سال، 160 سال، 200 سال. بهترین قبر، بهترین سنگ، بهترین آقا، همه امکانات، خرما بهترین صادراتی. من نخوایم، من هیچی نخوایم. آخ. الان تو چی گی، من چی بکنم؟ من فقط ننم که می مرگ که. خدا تو عمر بده. دو خط بینویس. آقا، وکالت بده اصلاً به خودم. خیلی خوب، خیلی خوب. خاله خوره دنه. بیدین زاکان وقتی که بجار مجار نکارد. بله. علاقه ای ندارد. بله. فقط فروش بلدد. ولی من تی بجار کارم مادام العمر. بعد از تو هم تره خیراتم دم. خیلی خوب. حافظ اونجا نون پلاو، ملاو، غذا. خیلی خوب، خیلی خوب. خیلی خوب، خیلی خوب. ولی دست پاچه کی نیبه کی. آقا فردا، امشب، خدی انجام بده، ده هتوی ده. هتوی. هتوی. اوه، خواستیم بگم ها الان، ولی من یاد بوم که سیر کره سوده. سیر بله، بیه، بیه. من صحبتم. ولی منم می خاخور مره همسن سالم. چرا بس مره نگی من چرا بشم وصیت‌نامه بینویسم، ها؟ تی مال احوال خبر من دارم، اولاً تو که چیزی نداری، بعد من خودم موضوع اشراف دارم، ده اصلاً نیاز به وصیت‌نامه نوشتن نیه که. بعد خواهشاً مره کمتر اتو بگو مادر من، من دنم یه چیزی گم. من اطلاع دارم یه چیزی گم. عیبه. یه زمان مال چشم داریمیه. من چشم دارم. من مال دنیا احتیاجی ندارم. من چی ده؟ بشکه خانی چکل بجه. چی نیه؟ به خاطر خودش دعوا و مرافعه دنه کفه. کوتاه بیا. کوتاه بیا، من بشم می غذا نسوزه. حرف گوش ندید شما، حرف. پلا بسوجه، سیر بسوجه. من گم اوی 1000 متر زمین اوی خاک خوردن داره. بلا تکلیف. مره گه چی، اون مره گه چی. بینویستی. هی بینویستی. سلام مارجان. سلام. چی ببه؟ یعنی دیل زن مار، خوبی؟ چی بوسته؟ اول خوب دکتر. شما خوب؟ من بودم باز تی حال به هم بخوردیه. نه، حال خوب. شما را بخواستم باید ایه دو کلمه شما مره گپ بزنم. سوال دارم از شما. بفرما. من راجع به فروش خانه شما مره حرفی بزیم؟ نه. نه. خب، چی؟ پس شما چرا همونجا راه دکفتیدی که می مار خوایه خو خانه بفروشه؟ نه، مارجان. در آینده که خانه زندگی همیشه نیست، ما خواستیم مزنه یا زمینه بفهمیم که چقدر است. بله، در آینده می سره بنم زمین شیمی شینه. ولی الان نه، این که چم قهوه خانه مره گیدی مار خوایی تی خانه بفروشی. بنگاه ره رد بون گی خوای مشتری باورم. همسایه مره دینه گی خوایی تی خانه بفروشی. من اکی شما همچی حرفی بزیم؟ نه مارجان، تو چطور ناراحت بی؟ تی حال آخر مگر من می مشاعره از دست بدم؟ مگر من ناتوانم؟ من هنوز ساق سالمم، می پا سر ایسم. حرص نماخوردن. من خودم می خوردن، تی حال خوردن. آقا، ولی مره گه نمک نخور، شکر نخور. من از دست شما حرص و جوش خورم که مریضم. سلام. سلام. آخه ولی جان، خلا تو چی بگو؟ بیدی من بدگم. آقا، از خانه زندگی که در آینده همیشینه. من بوشم نفره بگفتم که آقا، زمین و خانه قیمت چقدر بود؟ اصلاً مزنه می دست بایه. اشتباه بگودی، اونو واسه تو مره برسی من گفت. پرویز، آقا پرویز، ایتا کلمه نیگی بعد از 120 سال می مار. ده آینده همیشینه. من تا الان ان همه سال شما عروسی بکودیدی، شیمی زندگی میان دخالت بکودم؟ تی زنه بگفتم کم بنه‌ای، زیاد بنه‌ای؟ تی زندگی میان دخالت بکودم؟ مارجان، اوتو چرا کنی، مارجان؟ هر زمان خودم تصمیم بگیفتم، خودم می خانه فروشتم. هیچ نیازی به شما ندارم. مارجان، امان تی زاکی، مارجان. آب کم شیرین، کم شیرین. عزیز من، تو نگاه نکن، ای شاخ شمشاد سه شیمجه صحبت داره. به جان تو نگم، به جان می بهرام نگم، من اگر نبم، اصلاً رو به قبله. شما ایید اجی کاران کنید محل پل. آقا، فروش تا وقتی که قانون انحصار و وراثت که تا وقتی که بزرگتر ایسه به هیچ کسی ربطی نداره که در اجو مسئله چی کنه، دخالت و مخالت و هیچ چیز هم بکنه. خلا پسر جان، من بد نگفتم که، من خواستیم مزنه یا خانه زندگی می دست بایه. من با کمک بهرام جان خوایم یه بومگردی بزنم، مگه نه بهرام؟ آقا، من غلط بکنم اصلاً بومگردی بخوام بزنم. اونم آیا اصلاً جاش نیه. آقا، اتوبوس. تری دیروز ده اتوبوس با خود بازار میان گیر بگود. اصلاً هم مسیر اتوبوس خورنی. بعد آ خانه هر جایی پرورش ماهی. پرورش ماهی. از اون بهتر سنگ بلوک زنی. دستگاه. شن ماسی حال گیری داوی دستگاه می سنگ بلوک. سیمان خیلی شن ماسی. بله، بله. تمام ایده دستگاه. تمام. آقا، اصلاً پرورش ماهی، اصلاً بومگردی دیسر بای بیرون. اصلاً بومگردی، اصلاً آقا حالا ببر مای بجور، حالا ولی مشورت بکن، از کار نکنی. سکته تا رایه. بله. سکته. حالا تا فعلاً خانه زندگی فعلاً اقدام. چی حرف؟ بابا، الان من اون چیزه. یاالله. خیلی پر رویه بابا، ولی تی خراب، خیلی پر رویه. مره که خوایم تو کمک بکنی، اما هر کسی بومگردی کمک می‌کنه. تمام آتشان از توی. بارهای بارها بگفتم یه مقدار خواهی حرف بزنی، هیته 10 دقیقه اول. آقا، مرده مسخره کنی آخه، ما اول تو بگونم، مرده فکر بجوی حرف بزنی خیلی بهتره که ناپخته دم گرفتار کنی تمام خاندان شکوفه سرایی. من نمی‌دونم آقا، جدی گیرن قرار با پرورش ماهی. ولی با ولی چی داره بگم، آ حرکت باعث بوسته که خاله بفهمه خو زاکان چه ماهیتی داره ده. الان خاله که خو زنده ما زاکان اتو کنه ده، خو بخوایم بیمیره چی دعوایی به. هیچ که ما زای خاله هم واقعاً دو تا زای داره. چیزهایی داخلش درست ایسه، ولی آخرین بارت ببه که در مورد بومگردی، خصوصاً در ایتو صحبت بکنی. خیلی پیشنهاد بدی سنگ بلوک زنی جای دیگه. تمام. خاله جان. آ، شون دیدی؟ آره ده، بهرام جان. ایسه، شام ایسه دیدی. نه، ده زود حرکت بکنیم که بتونیم فرس. آقا، اون ایتا لقمه غذا بوده، اما ایسه این داخل. آره آقا، آره آقا، همه ده کنسل. بله، خدا رضامون. مارجان، تو ده حرص نخوری. من حرص و جوش نخورم. ولی ایچه خوایم شما رو بگم. از نظر من، ا موضوع فیصله داده بود. تمام، تمام. ده نشتم جایی بنشینید که با فروش بزنید دیگه. خیال جمع. نه، نه، حرص نخور. آقا، جان تو، جان می مارجان. نگران نباشم. فقط خودت مامان همیشه یادآوری بکن، نمک، شکر، ده مره خسته کده. امسالم بیجاره بایم تو مره کمک بکنم. فقط مره زنگ بزن. مره زنگ بزن. احسن. کار نری؟ ولی جان، خداحافظ. ولی جان، راستی، او قطره چی بوست؟ قطره؟ باشه، من دانم. خداحافظ، خداحافظ. خداحافظ، خداحافظ. دنداغ تنی بیچی، دنداغ. آره آقا، آره آقا. عالی بیدی. خاله، نگه دری؟ به حرف من فرسی، الان که تو زنده‌ای اجور اما گرفتاری داریم. بعد 150 سال تو ده بیدین ده باید. ای بیدین چی گرفتاری اما. آقا ولی، مره گفتن دری، من خیلی زمات اشنه بشناختم، خیلی زمات. من تا 200 سالگی تی همراهم. هیچ نگران نبا بس. باش. آقا ولی راست گی، من نباید دست دست بکنم. هرچه سریعتر باید اقدام بکنم. خاله، غصه خوردن نبا خاله، وا بود. نه زن. مامان. مامان. چیه زای؟ خوبی؟ الحمدلله. کسی نیسه، دو نفر تنهاییم؟ آره، هیچکی نیسه، زاکان بیرون ایساییدی. مامان، ایته زحمت بکش. از اون حضور شما کرده که او دفترچه سپرده حساب ایسه. ها. طرف فدا بوم. با اون عابربانک و تشکیلات مره کنار بنه، من لازم دارم. چی خوایی بکنی زای؟ ایته امر خیره. فقط تو خدا خدا بکن که ام موضوع به خیری خوشی تمام به. ایته زیارت مشهد به حساب من، من در خدمت تو ایسم. ولی چی خوایی بکنی ولی؟ نه، ده حالا تی مره فنورس، خیره. آخه نگران نبا. نگران نبا. کی خوایی فده؟ پول، پول زیادی ایسه آخه، من نانم. دانم، نگران نبا. یه برنامه ایسه. برنامه ایسه به صورت محرمانه. بگو برنامه چیسه؟ آخه ما فعلاً زوده ده. زوده. تو مره ایته چند روز اجازه بدی، من تره گم خیرم ایسه، هیچ ناراحت نبا بوسن. کی خوایی فدی؟ خاله خوایی فدی؟ نه بابا، خاله می پولی چی خوایی بکنه؟ نه. اصلاً نگران، سوزش نکن ده. آخه یه قران 2000 نیه که دست بزنی بوشو. گرفتاری دکفتی، مادر من، من تره ایته چیز امانت وسیله فدم، الان امانت من گیر بده گیه. گیر نبادم، ده ولش کن. اینه مسئله دوم. الان حضور شما کرده که امی خاله که خواهر جناب عالی بوه، تنهای، گرفتار، بیشتر انه غم خور. یعنی من اصلاً راضیم اگر خو خانه ترک بکنه، بای می ورجه، می از چشم سر من انه دارم. صبحانه، نهار، شام، مهمان من. یعنی خاله هوای بیشتر بدر. ا خواهش از تو دارم. خب؟ تو مره گفتن داری؟ خب. خوریه؟ خب. ایته ده درخواست دارم. ده چیسه؟ مسئله سپرده و کارت و اصلاً می حساب درون چقدر دره، چقدر دینه، ده همه کس ددر دودر نوا گفتن، خصوصاً احرامو نوا گفتن، خواهشاً نوا گفتن به کسی. تا الان که حرف نزیم. به چشم. از این به بعدم هیچی نگم. مطمئنی حرف نزی؟ بله. مطمئنی؟ حالا واقعاً. فقط او امانتی من فردا صبح زود ایجور مره فده کسی ندینه تو عذاب. من کمشن چی می‌دونم؟ خا، خا، خا. همین، همین، همین. خدا بخیر. فقط مره دعا بکن که موضوع پیش بایه که عالیه. تو بگم یه حرفا، عروس. یعنی حد لایم شو بگفتی. سه، دو، یک، خوبه. خاله پسر، بله. من نخواستیم بفروشم کی. بله. اما در آینده خواهیم بومگردی بزنیم ایه. اشتباهی. اما قیمت خواستیم می دست بایه. خاله پسر، نخواستیم. آخه خاله پسر جان، بد نگفتم کی، من در آینده خواهیم بومگردی بزنم. آقا، من تو رو بگفتم. آخه خاله پسر جان، من بد نگفتم کی. چی؟ من خواستیم هم مزنه یا خانه زندگی همی دست بایه. اما خواهیم در آینده با کمک بارام جان ای بومگردی بزنیم. بکنم آقا. من غلط بکنم پرپر شما. آخه خاله پسر جان، من بد نگفتم کی. من خواستیم مزنه یا خانه زندگی می دست بایه. من با کمک بهرام جان خوایم بومگردی بزنم. آقا، من غلط بوکونم، اصلاً کمک، اصلاً بومگردی جواب نیه. اصلاً پرورش ماهی، اگه می کمک خواهی پرورش ماهی. یعنی سودی که ماهی میان داره، اونقدر بومگردی نیه. سودی که سنگ بلوک زنی داره. پول باوردی؟ 30 جوراب لکه میان بنایی. زندگی گاهی تلخ، گاهی شیری، بنل کی غصه بدره دیل تیشی. دیل خوشیه بی‌خودی پر نوادن، هچین تو تی عمر هدر نوادن. و بکشی زندگی جا سختیه، تا بیدینی بازین تو خوشبختیه، تا بیدینی بازین تو خوشبختیه. عمر آدمی ه دو سه روزه عزیز، تو کاری بکن تی دیل نسوزه عزیز، تو کاری بکن تی دیل نسوزه عزیز. از زندگی دره نشیب و فراز، پا بده خواب زندگانی بساز. تی مهربانه دیل دریا بزن، عشق مره غصه سر پا بزن. وقتی که شادی بمنه غم چره، غصه و درد و رنج و ماتم چره، غصه و درد و رنج و ماتم چره. عمر آدمی ه دو سه روزه عزیز، تو کاری بکن تی دیل نسوزه عزیز، تو کاری بکن تی دیل نسوزه.